سلام ቤተሰብ ናይ ዩቲዩብ ቤተሰብና ያው እንቃጽሕክ ከምትሉን ለኹም ተስፋ ይገብር ለው ማዕንቲ ፍሊብ ለለ ቪዲዮና መጽናኩም ታይስለ ነጋዓት ፕሮግራም ወይ እንደገና ታይል ባህል መቦቅቦቂ እኔ ማርያም መቦቅቦቂ ተለይተጋገهم ይመስለኒ በሆሙ ቪዲዮ መጽናኩምና ቤተሰብ ለው ማዕንቲ ካዙ ሁሉ ማዓልትታት ካዙ ሁሉ ፈተናታት ሓሊፉ እግዚአብሔር ልተመስገነ ይኹን አውዙ ማዓልት በጽሕነ ይኹን ክብርን እግዚአብሔር ይጽሐየው እና ቤተሰብ ጣዕሚ ደስ ይልኒ ያው አዲታት ይግዕት አለዋ ይዕልል አለዋ ጣዕሚ ደስ ልል ፕሮግራሚንና ጣዕሚ ደስ ይልኒ ስኹም ለደሰምሉ ለኩም ተስፋ ይገብር አፍቱ ጸገመይ አፍቱ ሓሚቀሉ ሓሚመሉ ነውርኩ አጉን ይል ነውርኩም ኩልኩም ቤተሰብ ሓጎስኩም هم ለኾነ بعلت ملئت تسفائنا ز برنامج زي كم مجمرة اسكم متقرشة مساي حاوركم نتصانحو بتتنا حتت النا بيتسلو معنتي عاوتي سلك عطاطيو هنا هم لطف بيزاهم بالرأي عيني وراهي لم لطف تراي قريني ناز برنامج نخيمت الجورو لصعري دحنا بيتسا تكريولي قطعت بدن بنوينا او غزا مسكنا مالتي هذه سسلنيو منم ينغوري النا بيتسا ز برنامج مسولدنا خوينا مسعرختنا خوينا دس للبرنامج هم نحلف تسفا يقبر كم مجمرة اسكم متقرشة لايك بموغار أقول يكون بيتس من لندني الدليا كناو كان يوتالت من يوتوتنو يسمرلت بفكرش زيما نورو تكاينتو برهان تمولا يني عالمما الفرام نجن اندامنا انشالشينا بفكرش كف يعدركشي اند دايمنا نجستي يا بيتي قرمه مريم
ማናለ እንደኔ እድል የቀናው ቀን የወጣለት ምኞት ውጥኑ የሰመረለት በፍቅርሽ ዜማ ማናለ እንደኔ እድል የቀናው ቀን የወጣለት ምኞት ውጥኑ የሰመረለት በፍቅርሽ ዜማ ኑሮ ተቃኝቶ ብርሃን ተሞላ የኔ ዓለምማ አልፈራም ነገን እንዳምና አንቻለሽና በፍቅርሽ ከፍ ያደረግሽኝ እንደ ደመና ንግሥቴ የቤቴ ግርማ የንጋት ጮራ አምሮብኝ ታየው በይፋ ሁሌ ያለሽና ማመን አቃተኝ ይህንን ንግሥት የኔ አረኩና ብሩህ ቀን መጣ ሕይወት ሊታደስ ባንቺ እንደገና ማመን አቃተኝ የህልሜን ንግሥት የኔ አረኩና ብሩህ ቀን መጣ ሕይወት ሊታደስ ባንቺ እንደገና ማናለ እንደኔ እድል የቀናው ቀን የወጣለት ምኞት ውጥኑ የሰመረለት በፍቅርሽ ዜማ ኑሮ ተቃኝቶ ብርሃን ተሞላ የኔ ዓለምማ አልፈራም ነገን እንዳምና አንቻለሽና በፍቅርሽ ከፍ ያደረግሽኝ እንደ ደመና ንግሥቴ የቤቴ ግርማ የንጋት ጮራ አምሮብኝ ታየው በይፋ ሁሌ ያለሽና ማመን አቃተኝ የህልሜን ንግሥት የኔ አረኩና ብሩህ ቀን መጣ ሕይወት ሊታደስ ሁሉ ጊዜ ይፈስሞ ከማኔ አይከምዱኔ
تقبلها نعنا تخورا إذا وقت قالك تخورانا البوتا بتصاحب طعمي إذا مسكين طعم خير كمان سمحتي خير كمان زابالي يو تلاي هزي قاعد فرغاينا نقولو هنا ولدنا بهلي منطي نبا أبا أمارا قاعد فرغاي هنا يومي كالي كون فعل زمناو نقر نحن بلاي بحراوي نبا أبا أمارا قاعد فرغاي قاعد نخاء نمران سلام تقلاقل اللي زبالي ليسنا ورحات سدتنا نوعد تمليسو يرينا زاوير أهلا أغني لي حالة شيخت شرية تقول العربية يا الناس خورات حواتي خورات ولدي ناوزي متأخر بسلام ناو سمر بالي كم زيلا دس بحاليت احنا ون دسيلنا رأيو قعدت نخلي أولا قعدتنا أحواتنا لدس بيلكنانا مالتيو هذا خعاء وليدا كم زيلنا حورنا بسمرنا يتبحنا وليدنا قول عنا حزنا يرئينا ساون بسلام ني تيولت حماتي تيولت تولد بكا أحلى النيو أنا كا يعني بمدينة لمتأخر لعوتي بيتساب كبرتي هذا الليل أخوال كلاني أو زندقنا كل جزيد كأتي قرماي تطفئ الغطعاني همني خوينا وقولنا لخونا كل جزيد قراوتي كبرتي هذا اللي سلا الأخوال كلاني كابلبي عرفتي ودمكتي أوزلني خن يخر لي يا أوجون يخونكم دمكتون لهم مؤنس فوتوغرافر فريديكور كل جزء بتجي نجنا أوجوني نيو ديجي بيست ويدين بلانر نجنا سمينا ويدين بلانر كلهم كبرتي هاي اللي كاولبي يغني لي
يا هم زرعهم بيتساوي إحنا بتعمدس للبروجرام نيرو كلهم أبوني لنا وركم مدى برودكشن مؤنث فيلم برودكشن كالبي كلهم كالبي أغني لي ناخد زي كنا بروجرام فلو كنت له أرتا مؤنث فيلم برودكشن هون بمدى ويدينج بلانر ندجنا سمينا ويدينج بلانر أبوني نيرانا زنبيتي ياخد لي ندلهم بروجرام سانيا تخما أبونكم المراي دي جي عندنا هم زغيرو وننا نطفئنا نرى دي جي بيس لنا كل غزي مرچاهم دي جي بيس بيتسب كل غزي كاوني لي فلوي كل غزي دمقتي ግርማይ ልሆን እንደገና ቢዲኮር አንድ ትሪው له ቤተሰብ ከነወንበሩ ሁሉ ነገሩ ከምዛ አማዕረግ ለበሩ ዝዳስ እንደገና ፍሬዲኮር የውና ፍሬዲኮር ስባዕ ገዛ ተንሳሴ ክረት ሃለ ያخبرني